پنجگور ءِ دمگ سراوان جام مسجد میتگ ءَ گوستگیں 4 ماہ ایں کہ کمبیانی کپگ ءِ وجہ ءَ بجلی نیست انت و اے گرم ءَ مخلوق سک اڑ و جنجالانی آماچ انت۔ زانگ بہ بیت کہ 4 ماہ ءَ ساری اد ءَ کمبہ کپتاں، بلے تنی وہدی کمبہ جنگ نہ بوتگ انت۔ ایشی وجہ ءَ خدابادان سراوان ءَ گوستگیں 4 ماہ ءَ بجلی نیست انت کہ مخلوق سک اڑ و جنجالانی آماچ انت۔ اے بارے ءَ مخلوق ءَ گوں وش نیوز ءَ تران کنان ءَ گوشت۔ ما شہ بجلی ءِ نیمگ ءَ محروم آں۔ ہمے کمبہ یا دور دیگ بوتگ یا وت کپتاں، ایشان پدا کہ استیں ایشانی کنڈان کنڈ ہم جنگ بوتاں، کنڈانی واسطہ زر گرگ بو، مہلوک ءَ را زر گپتاں، او کمبہ دگہ ہارت واجہاں پدا ایشان نہ جتنت۔ تاران ءَ مئے ادا کہ استیں ہیروینی ہم دزتگاں۔ او مئے مسجد و مئے لائبریری، مئے اسکول ادا درا بے بجلی آں۔ ایشاں یلہ بدے، مہلوک پہ جانے شودگ ءِ واسطہ ہم پہ پٹی آپا ترسگ آیاں۔ کس ءَ را کہ استے جانے شودگ ءِ واسطہ، ما و یک چولا والا ءَ، ما وتی چولا ءِ آپاں رئینش ءَ، مسیت ءَ کشینش، گس ءَ کشینش، ہمے بے بجلی ءِ وجہ ءَ۔ سراوان ءِ تہا پورا 6 ماہ کمبہ کپتگاں۔ نہ ادا چوشیں مردمے ہستیں کہ کمبہ بہ کنت۔ شش کمبہ آں، پورا 15 گساں اے بے بجلی آں، پورا 6 ماہ۔ اے لیڈیز آناں، گونڈین آناں، زالبول آناں، شنا ہاپ گونا پہ کانا ڈبی گونا رینت روزانہ۔ یعنی پچ سرایاں روزانہ کانا گر۔ ہاں، چوشیں مردمے نیست کہ شش کمبہ وجہ مک بکنت۔ چوش کہ شما چارگا اے مولائے طوبی مسجد سراوان ایں کہ ایشی بجلی تقریباً 4 یا 5 ماہ ایں کہ ایشی کمبہ کپتگاں۔ کمبیانی کپگ ءِ وجہ ءَ اے پوریں محلہ ءِ تہا بجلی نے، اے شدید گرمی ءَ مخلوق ذلیل ایں، پہ ترمپے آپ ءَ مخلوق درپدر ایں، ادا پہ ورگ ءَ ہم نوں آپ نے۔ و باقی ادا اے کمبہ کمزور اتاں، اے کمزوری ءِ وجہ ءَ اے کمبہ کپتاں، پدا کمبہ آرگ بوتا۔ ادا کمبہ کپتگاں، بلے نوں مئے بجلیانی تار ہم برگ بوتگاں، اے بلاہیں مسئلہ اے۔ او ہمے کمبہ کہ کپتگاں، ایشاں ہم کپ کنگایاں نشئی مردم، اشانی تہا ہم سیم و تار ہم برگایاں کہ ایشی وجہ ءَ ادرا، مطلب پسماندہیں علاقہ اے، ادا ایکا عوام ءَ را نیست کہ ہر روز زر جمع پکن پہ وتی کمبہ و تاراں۔ اے انو کڈ کنگ بوتگ، تنی کمبہ نہ لگتا، لین نیاتا، اے کاٹ کنگ برگ بوتگاں۔ اے انچو کہ عباس گپ جا کہ سریانی سمجھو ہیروینی کانک برگا انت، دگہ کسو ہم سادہ مردم برت لگا، پٹی ایشی ہم ہیروینی ہے۔ باید میں کمبہ بجنا لینا بحال بکناں۔ کن ادے ما و نزاناں ہمے چونیں بدقسمتی ہے کہ ادے ہمے عوام اور ہمے لیڈر سربراہ آ ٹائما کہ لیڈرانی ووٹ و چیزے وخت ات، ہمے واجہانی گاڑیانی ٹائر روستگ اتاں، وڑ وڑا برو بیا، گسے جندے چپا دڑے کیڑے گسے دپا ریاں کایاں، روزان نو جندان چوجا درگج۔ عکس کش ءِ ہوریا عمر ماجد، وش نیوز، پنجگور۔